وتحدث رجل الأعمال جلالي مهري عن واقع السياحة في البلد والبدائل اللازمة للنهوض بهذا القطاع. ولكن باش تمشي السياحة لازم حاجتين، التأشيرة، الفيزا، وسيبرمي الفيزا، سير فو سيبرمي، كوم إيزون في نو فوازان تونيزيان، لا موريتاني، الماروك، تو لي بيي كي فولا تيري لي تويست، فو ليفي لي كونترانت، أنا بوكو دو بروبلام بور أفوار، يا با أن تويست. Il n'y a pas chez nous un touriste. Il y a des Algériens qui vivent à l'étranger, qui rentrent chez eux. Mais les étrangers, maintenant, il n'y a pas d'eux. Est-ce qu'on a vu des groupes circuler dans la capitale ou dans ailleurs? Maintenant, à cause de deux choses. Le visa, et puis on est classé aux zones rouges.